الله السلام من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون في سبيل الله وعدا عليه حقا في التوراة والإنجيل والزبور خالق لا يزال لم يزل قرآن مجید کی سورہ توبہ افتتاح کی فرمائش کری بتحقیق خداوند عالم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ خداوند عالم نے خداوند عالم مؤمنین انفسنا نفسنا مالنا خرید کر دے آوی ایوز کی آوی بدل کی خدا وند عالم آوی تا جنت ورکوی آغا صفتون ادا دے قاتلون فی سبیل اللہ دا خدا الیار کی قتال تبی خدا الیار کی جہاد تبی ایقتلون و یقتلون قتل ام کبی قتل ام کی گی داس خدمت کی جم اختصر وقت کی پھر اس مانن عرض کروں من کم واقعیت وشو کل جوانان دین وزر تاس میں محضر بطول موجود دی کمو میراز دے تنن روز ندے ابتداء تاریخنا کربلا واقعا ورستا موسرا دفیگی دا موت سعادت موت دے دا قتل سعادت قتل دے دا شہادت شہادت سعادت شہادت دے دا قتل ندے دا مرگ ندے بلکہ خداوند عالم منع کر دے ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات كل كسان خدا الیار کی شہید کی گی ذہن کی فکر کی ہم دا خیال مکوئے ذہن کی فکر کی ہم دا خیال مکوئے دا مرد دے مرد نہ دے دا زندہ دے خدا طرف نہ رزق ملوی گی دی پر امو فکر نہ کہو مگر مو ہم انشاءاللہ تو خدائے مو تا حق مقرر کرے دے وفی القصاص حیات دنیا اول الالباب مو قصاص خام خلو قصاص مو باندی خدائے حق واجب مقرر کرے دے مو اقل بدل ہم خلو خامو سر نکنو تم ظلم مو سر وشو چوک وکو چوک کرے دے نن مو غم کیو نن روز اربعین دے انشاءاللہ دا جائنا خارق شو پختن کی گی ملی مو باندی دوسری ظلم بکو جسی کم جرم باندی مو دا در قتلو نوکو قیامت روز دے ہم خدا پختن کوی و ایزا المعود تسئلت با ای ذنب قتلت قیامت روز اولن دوین پختن کی گی دا مظلومان دا جوانان جسی باندی قتل وشو وی دس ظلم مو سر وشو دا پختنے کی گی مگر یار تھا سے خدمت کے عرض کوام دا خام خا جو سازش باندی مو سر دس ظلم مو وشو آغا انشاءاللہ دا نن روز دیر شی پختنے کی گی مگر اس ہم تا سے سوچ سرا فکر سرا امن سرا نن روز دا غم روز دیر کوئی دیار استا انشاءاللہ تحقیق کی گی وانا اگون یو دا مسئلہ دے دنی کسان پختنے کی گی دروس و نشبہ نویلی نبالو ہر وقت تکنلو ندا اگوی مو بندی بندواشی نا بند کرے دے مگر دیرا
امینی سلام مشیران کته سره کړی دی مو احتجاجن آغا ملیشیا ته رسو نه کړه میشه پر یا خو یې بند کړی دی یا بند کوای شي نه بند کوای شي نه بند کړی دی بیگا مشیران عالمان امینی یوسف حسین سرا ټول اندا فیصله کړی دی مو دا احتجاجن نچو ملیشیا تا دوا مسئلہ دا دے آبوی ہم سوچ سردہ فیصلہ کرے دے سوچ دا دے تا وقسی آیا مو استر کے غریوہ چو آگا قاتلان باندی آگا یہ مو تا برداش کوا چو اگر مو حل تلور چو مو آگا ظالمان آگا قاتلان استر کینا استر کے غریوہ نشو آگوی باندی دی وجنا نن احتجاجن آبوی دا فیصلہ کرے دے دمو جلوس مسجد ملیشیا طرف نکسی تائیں کی فتنہ جوٹ نشی فساد میں جوٹ نشی جذبہ والا خلق ارکی دی غرض والا خلق ارکی وی فساد والا خلق ارکی وی خدا نخواستہ اگر فساد شی دین ازیاد فتنہ وشی آبوی خدا وندہ عالم منع کرے دے واتقو فتنتن لا تصيبن الذين ظلموا منكم خاصا آغا فتنة نجان وسط آغا عذاب فقط فتنة والا تنرسي کی نور خلق نفیت کرسی تی پرا نندہ فیصلہ کرے دے آغی بتا سی ہم سوچ وکو موہم برداشت نشی کہو آغا تلوشو آغا کسان مو وقسو جمو کھل کھل جوانون بند ظلم کرے دے مسلمان تہم آپ نے وقو تھی منہ پاند رحم وکی تو کر بلا چلی اصغر پاند ہم رحم کوئی منہ پاند سی رحم وکی محمد وال محمد پاند تو رحم نے کرے دے تو منہ پاند سی رحم وکی اندس ظلم دوی شام بازار با جہل بیر مند کرے دے دوی کو بازار مند کرے دے دوی عجیز مجلس کے کرے دے مگر وجہ آتا دے فقط دعا عرض کرو مولانا سا پیشتا ما پن کری فقط دعا عرض کرو آیا نن اہل بے کربلا ترسی یا مومنین اہل بیت مخت ہم کربلا ترغلو مگر آغا ٹیم کی کربلا کی توفیق معصومان سیدان موجود ہو علی اکبر موجود ہو عباس موجود ہو حال موجود ہو بنی ہاشم موجود ہو مگر نن شام طرف نہ کربلا طرف روانی کی چنگ روانی کی تو کے ساتھ پاتش تمام زین العابدین نے پختن کی گئے فردن رسول کل مدینہ نا کربلا تکرہ و تاثر تلویخ سردان معصومان موجود ہو مدی ودی معصومان موجود ہو نم تاثر تزو پاک بوشو نام شاگر مدی معصر دری معصومان ادادارو ادادارو تان پختن کوام تما سمن چو چو لسما شور کی انما سمن چری دان چو نور دل موجود ہو نل شام بازا ترسی کی تری معصومان پتی کی اگر ہر بی بی سرائیو معصوم سمرے موجود ہو ایک اختن کون دا بی بی آت سرنات معصومان سرو معصومان سرو کلار بی دلی آئی کی معصومان کو کرو تو معصومانی ولی وہ بلی میں وہ مگر تا جواب اکبر طرف نے نہیں آیا امام زمان زیارت ناریہ کی فرمائش کبھی امام فرمائش کے امام سلام یا غا سیدان بابی آقا لسون نے پہلے وہ بسکور ہمارا جو نیتا ہو
تدبیر کو مجھے ہاتھ واشی ندی یو سکینا وفاد شام خرابت انقلاب لغلو سون امام زین العابدین آقا مسجد عموی کو خطبہ سبب شو مجبور و چو یزید امام زین العابدین او گفتر فرزند رسول ما طرف نے اجازت مدینہ تے پتلا شو امام فرمائے شو لگا صبر وکا ما زین اپنے پختنی کیا آقا ما تصیرائی ویر کبھی منی کل منی رغل امام زین العابدین اما زین اپنے فرمائے شو اما یزید طرف نے اجازت ملاو شو اس مدینہ تے پتلا شو تصیر راج تے فرمائے شو ثانیہ زہرا فرمائے شو زین العابدین یزید تا ویا کر موتا اجازت ویر کبھی کربلا نہ کوفہ کوفہ نہ شام پورا اس پورا منہ ماتم تک اپنی خلل نہ دے منہ تہ اجازت را کی ماتم مکو مسلمان کے ولی سو اللہ اکبر تین سوا داوا کا کربلا کی کم سامان لوٹ شو دا غمو تہ واپس وکی دہ ماغا یزید اللہ نوکو شام کے چوک کے کربلا کے سامان تبرکات بطول لوٹ کر دا غرو اللہ اکبر تتا سے درست کی جنگ دی اور تو کا یا من نے یوں سے کہ رب اللہ اس کی علی اصغر کو مارو لو شان رب لو لاس کی علم دار عباس نشان سرو کل نشان والی دا یزید پاسی دا کنستو پاسی دا کنستو پختن وکو دا علم دا علم چو کلم دار اولا حسین رو رقباس علم دو بان سڑی رغلو دسی تبرکات لاس کی دے مولا حسین آغا خط پاک مبارک وینی کرنگین شو آغا یو ظالم ناچ راوستنو کل بی بی والی دو بی بی آدمان گرفانی دو